من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن۔ اللہ پاک نے فرمایا، ایمان والا بندہ ہووے تے عمل چنڳے کرے۔ اللہ پاک نے فرمایا کہ اللہ پاک جیڑھا بندہ ایمان والا بݨ کے تے اچھے عمل کرے، چنڳے عمل کرے، اللہ پاک نے فرمایا کہ مرݨ توں بعد وی اللہ اس بندے نوں پاکیزہ زندگی عطا فرماندا ہے۔ ہݨ مسلمانو، اسے آیت دے وچ 14واں سپارہ قرآن مجید دا ہے کہ جیڑھا بندہ چنڳے عمل کر جاندا ہے ایمان دی حالت وچ، کافر دے عمل دا کوئی فائدہ نہیں، بھاویں او جیویں سکول بݨاوے، فلاݨا ہسپتال بݨایا، فلاݨا کیتا ہے، انگریز، عیسائی، یہودی، جو ہے، کوئی نیکی نہیں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ کیونکہ کافر نے، شرط ہے ایمان، ایمان بنیاد ہے۔ جیڑھے بندے دا ایمان کوئی نہیں، او دا عمل بیکار۔ جیڑھا ایمان ہے، او دا ذرہ برابر وی جیڑھا ہے عمل، او بخشش دا سبب ہے۔ مثلاً کافر دے بارے وچ قرآن مجید نے واضح طور تے فرما ݙتا ہے۔ فرمایا، والذین کفروا اعمالہم کسراب بقیعۃ۔ کافراں دے عمل دی مثال ایویں ہے، فرمایا، جیویں ایک چٹیل میدان ہووے، بندہ دور توں کھڑا ہو کے ویکھے نا تے پتہ لڳدا ہے بھئی اتھے پاݨی ہے۔ یحسبہ الظمآن ماء۔ اللہ فرماندا ہے، جدوں بندہ قریب جاوے، او جیڑھا پاݨی نظر آ رہیا ہوندا ہے، خالی میدان، بندہ قریب جاوے، قرآن بیان کردا ہے کہ لم یجد شیئا۔ سبحان اللہ۔ او میدان جیڑھا پاݨی نظر آندا ہے دور توں، بندہ جدوں قریب ڳیا تے پاݨی دا نام و نشان ہی کوئی نہیں۔ کافر جیڑھے چنڳے عمل کردا ہے، او دے دل وچ، دماغ وچ اے ہوندا ہے، سوچ وچ کہ یار میں سکول بݨایا، میں فلاݨا کیتا ہے، فلاݨا پاݨی دا انتظام کیتا ہے۔ کافر دے واسطے کوئی شے کوئی نہیں۔ اے قرآن۔ ہݨ جناب جیڑھا بندہ ہے ایمان والا، جناب ایمان اتنی قیمتی چیز ہے۔ جیڑھا بندہ مسلمان ہے، ایمانداری نال اگر اساں بندے مسلمان ہوݨ دا وی شکریہ ادا کریے تے نہیں ادا ہوندا۔ مثلاً میں حدیث پاک عرض کر رہیا ہاں، رب العالمین نے ارشاد فرمایا، جیڑھے بندے نے زندگی دے اندر اپݨے اُتے تے اللہ دی اے وی رحمت ہے کہ نسل در نسل مسلمان، یعنی ابا وی مسلمان، اماں وی مسلمان ہیں، تے مشکل تے یقیناً اس بندے واسطے ہے جیڑھا نواں مسلمان بݨدا ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں بھائی؟ جیڑھا بندہ، بولو، نواں مسلمان بݨے، یعنی ابا عیسائی ہے، اماں عیسائی ہے، اللہ نہ کرے کوئی ہندو ہے، یعنی مختلف کافراں دے شکلاں، مشکل تے انہاں دے واسطے ہے نا ایمان، آپاں نوں تے ایدے وچ وی مشکل نہیں آئی۔ اچھا، بندے نے کلمہ شریف پڑھ لیا ہے، فرمایا، من قال لا الہ الا اللہ دخل الجنۃ۔ جیڑھے بندے نے ایک واری کلمہ پڑھ لیا ہے نا، بس جنت وچ داخل ہو ڳیا، اے بندہ جنتی بݨ ڳیا ہے۔ مسلمانو توجہ کرو، میں ایک واقعہ سر دست بالکل اختصار نال اشارتاً عرض کردا۔ حضرت حسن بصری پاک رضی اللہ تعالیٰ عنہ، خیر التابعین، حضرت بی بی ام سلمہ پاک، انہاں دا دودھ پیتا ہے حسن بصری پاک نے، ام المومنین دا۔ تے آپ دا ہمسایہ جیڑھا ایک مجوسی سی، اگ دی پوجا کرݨ والا۔ بابا سی 80، 90 سال عمر۔ تے مسلمان دا شیوہ ہے کہ آپ نیکی کر رہیا ہے تے ہمسایاں نوں وی او دعوت دیندا ہے۔ امام حسن بصری پاک نے ہمسائے نوں پیغام بھیجیا کہ جاؤ یار، بابا جی نے آکھو کہ حسن بصری پاک کہندے نے کلمہ پڑھ لے بابا، مسلمان ہو جا۔ اس بابے نے اڳے وی کمال دی ڳل کیتی، انہیں کہیا حسن بصری نوں آکھو کہ جنت دی ضمانت او دے دیوے، کلمہ میں پڑھ لینا۔ حسن بصری پاک ایک منٹ واسطے تے چپ ہو ڳئے، فرمایا میں کون ہاں جنت دی ضمانت دین والا؟ جنت رب دی، مرضی اللہ دی، تے میں کیویں ضمانت دیاں؟ پھر اللہ دی رحمت نوں جدوں ویکھیا نا حسن بصری پاک نے، آپ نے فرمایا لے آؤ کاغذ قلم۔ امام حسن بصری پاک نے لکھ کے دتا کہ بابا کلمہ توں پڑھ، تیری جنت دا میں ضامن ہاں، پڑھ کلمہ۔ مسلمانو توجہ کرو، 80، 90 سال دا کافر، اے اسلام the power, ایمان the power عرض کر رہیا ہاں۔ 90 سال دا کافر۔ تفسیر روح البیان وچ آیا ہے، جدوں اس بابے نے کلمہ پڑھیا نا، کچھ دن بعد موت ہو ڳئی۔ موت ہوئی، بابا قبر وچ پہلی رات، تے اللہ دے ولیاں دی شان ویکھو ایمان نال، اڄ اپݨے واسطے کوئی نہیں کردا۔ تے امام حسن بصری پاک نے اس بابے واسطے، بابا قبر وچ تے حسن بصری پاک، اللہ اکبر، ہک نفل پڑھی، دو پڑھے نے، چار پڑھے نے، اٹھ پڑھے نے، 10، رات ساری عبادت۔ کیوں؟ آپ نے فرمایا، میں جو وعدہ کیتا سی، اڄ بندہ قبر وچ ڳیا، میں ستا رہواں۔ آپ نے دعا کیتی تے آپ دی اکھ جو لڳی، اللہ پاک نے خواب دے اندر زیارت کرائی۔ اور حسن بصری نوں اس بزرگ نے جڑا فوت ہویا سی، نو مسلم، انہیں قبر وچ زیارت کرا کے آکھیا، حسن بصری، اللہ نے تیری دتی ہوئی ضمانت پوری کر دتی اور مینوں جنت عطا فرما دتی۔ مسلمانو، ایک واری کلمہ پڑھݨ والا بندہ جنت دا حقدار ہے۔ تے بھائی توجہ کرو، جڑا بندہ پیدا ہی مسلمان ہویا ہے، اچی سبحان اللہ کہہ دیو ذرا۔ اچھا توجہ کرو، 2 منٹ باقی نے، میں ایک ڳل صرف کر کے انشاءاللہ پھر اپݨا بات جڑا ہے ختم کراں گے، پورے ٹائم دے اُتے انشاءاللہ پڑھاں گے۔ میں عرض کر رہا سی جناب والا، جڑا بندہ مسلمان پیدا ہویا ہے، 2 منٹ، 1 منٹ۔ اے 2 منٹ حضور پورے رہ ڳئے نے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ سر غصہ نہ بہ، میری گھڑی میرے ہتھ وچ ہے۔ ہاں، تہاݙی ڳل صحیح ہے۔ نہیں، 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 صحیح، صحیح آکھیا ہے، صحیح ہے۔ او نہیں، گھڑی صحیح ہے، میں موبائل وچ 5 منٹ اڳے نے نا، او میں اوہدا 4 منٹ اُتے ہوئے، کوئی ڳل نہیں۔ وآخر دعوانا۔